لا لا لا. يار اڄ ته ڀيڻا سومار مان ڪا ٻڪري ڪڍون کير واري موڙ ڏيئي، ڇوڪرو به جواڻ ٿيو سجو، اڄ ته ڪريون ڌڪ ونجا کير ڪڍون ڪو. السلام عليڪم. وعليڪم السلام، اچو اچو صابر فقير، ڪهڙا حال آهن؟ خير، سومار ڀيڙي ويٺا آسون. جي. دا خير آيا سون، مون سوچيو جي. ته ڇوڪرو تو جو جواڻ ٿي ويو، تنهن لاء موڙ ٻوڙ کڻي وڃون. ڀلي ڀلي ڀلي. بابا جي خوشي هئي، چيو تون ڪو کير ٻير پياريندين؟ حاضر حاضر ٻيلي، ڇوڪرو جواڻ ٿيو، کير توکي جام پيارينداسون، پر هاڻ ڳالهه هي آهي. جي هائو. ته منهنجي ڇوڪري کان سڏ ڪريان ٿو. جي هائو. ڏس ڀلا مان به ڀاء آهيون، جي ڇوڪرو تو وٽ الله رحم ڪري جي نياڻي هئي ته هن کي ڏيئي ڇڏين ڪا نه منهنجي ڇوڪري کي؟ واهه هاڻ ته ڀلا موڙ صابر کڻي آيو، اچ ڀلا اچ ويهه ڀلا هتان. ٻيلي ڪمار ڏس ڀلا هي تو وٽ الله رحم ڪري جي نياڻي هئي ته هن کي پرڻائڻ جوڳو هئي. يار ڳالهه ٻڌين ٿو، خدا جو قسم هي مون کي ته خدا نياڻي ڏني ئي ڪونهي. هائو. جي ڏي ها ته. بابا هن ڍوڍ جي پٽ کي آئون ڌيء ڏيڻ کان آئون منهنجي زنده نه دفنائي ڇڏيان. اڙي پوء جڏهن تون نياڻي منهنجي پٽ کي ڏينهن وڃو اها ٻڪري ڪهڙي کائيندي نڪر منهنجي گهران. بابا هڻيو موڙ. ڀلي تو جي مرضي باقي هن کي بابا هن کي نياڻي آئون ڪونه ڏيندس بابا.